سلام تخاتلتي نايز channel كما علخم كما غنيخم سناك تكونوا دما ناوترو تنيتنايو أمبار لهم معنتي كم تناي كل جزاء حنتن عنات مهرنان أقدستني أزبلنا يتحس تحزلكم ما تعلخم أمو كسب فتعم مدباتنا تخاتلنا أخم نجوه كابدك أسنا تلعلنا نجبرم تجبارات وعلونا كم زخوني وسنوه نشتن دينا نبلعس ويس عبي نفسنا كالوريسنا تتغمدي كوعلس أقميتو زبل يوسنو لما عنتن ندهتسو شوعتن نجبرم تجباراتن عب نفسنا زفتر زي من متتأن كبرت سونت كوسخ كم زجبرو scientific connection ويكع بساينس تتحاز زمدنا كنرينا قدم نابت فيديو محلفنا نابت تسبنا أبان تزيخونكم نابت شانلنا سبسكرايب نمجوار كترسعو شابعي عبي ويكع قد جف كورسنا مبلع تفرحو You refuse to eat a big breakfast عقلنا ينبلع مقبي زي كنا زقدسس أب معلتنا معزينا نبلع زبليو كتشأنقنا زقباء أب تل أبيب يونيفرسيتي زركابو تمرامرتي عبي ويكع قد جف كورسن نشتن درار قبرو زبل دايت ويكع ناي أمقاو قبا سرعات كاب كالوت بمعلتي نبزو حقزة كوينو جن بابن نشتن بلعو زبلو ناي أمقاو قبا سرعات كبدتنا مقناس زبلس أي حقز يبلو زلعله حيل ذهب قرص مبلع بشكوريا ويكع دايابيتس حمام زساقيو سبات يحجز كم زبالة بلعي ناي انسولين دليتهم كقنس يقبر يبل اتمزرعتي 18 دق تبعتون 11 دق انستيون زحزه نيرو اتم اخلاي عدمهم دما سوسان تشعتن نبره ازوم سبات كابزع عقن دوغدي مالتون اوبيسيتين تايب 2 دايابيتس مالتون حمام شكوريا زنبرهم نيروم ناتهم سبات أب كلتا جوجلا ويكع جروب فليمهم نسو دما أب معلتي نسالستا جزاز بلعو ويكع بريكفاست دايت زبل زختلو زعقب كرسي مع خلاي متنزلو مساحن فوكيس درارن زبلعو نايروم اتوم كالاي جوجلا دما أب معلتي شدستا جزاز بلعو مالتكع 6 ميل دايت زبل زختلو نيروم ازي نشكوريا حمام زلو سباتن كبدات نمقناس زدلو زمكر دايت ويكع سرعة مقاقبا ايو دحر سلسته ورحي اتوم بريكفاست دايت زي تكبرو زنبرو 5 كيلو غنيسهم اتوم 6 ميل دايت زي تكبرو زنبرو دما 1.3 كيلوغرام وسيهم ناي سونتنا فطنت ويكع سبيد سرعه محقق اب حدا معلتي ببقواني فلاليو نزي دمايو اتزعبي كالوريس نغوت تنبلعو زبلص زخون شعو سرعه محققنا بقلط افسل سرح مالتيو مسحنا دما مع خلاي تزخون يمرص درارنا دما فوكس مغبي كنبلع علينا شادشاي اب صحاي عين زواورن صحاي اب ربسنا زركب حما صعدا سبحي ويكعا وايت فات يطفلنايو حما صبح زبلنالو مخنيات دما ات زينا قاصلو كالوري ابزي سلا زركبيو از دما كاب عقن على رغدي مالتون اوبيسيتي حمام شكوريا مالتون دايابيتسن نابناي حمام لبي مالتون هارت ديزون كقالعنا يخليو أب يونيفرسيتي أوف ألبرتا كندا استجبر مصنعتي أب نبسنا زركب صعدافات ويكع سبحي موهلال صحي كركبن كلو كم زغنس أرجعيتهم يوم كم يجيرون تلكم اتي كاب صحي زمت بلو لايت قربتنا حلفو كأتن كلو نتوم فات سيلز مالتون ناي سبحي وهيتا ترخبا ممو أبوشتهم بزح فات نكيحزو يقبر أب صحاي نحلفو جزا بزوسخنا فقدي اتوم ناي سبحي واهيوتات مالتون فات سيلز زحزبو ناي صعدا سبحي متن يغنس مالتيو جن كمت كل جزا ننجركم ناب صحاي قد مموصانا سانسكرين ملكاي كنرسع بلنان حمشاي كاب دقاس مستلعلنا حدا برجقو ماي نمستاي مرسع ساينتيست كم زبلوو ناي حدا اخول سب سونت 55 اسكاب 60% ماي ايو يبلو ازمتن تتحيتو سبات ابطعنهم صقم يمص interesting fact حدا اخول ود تبعتاي اب نفسو كاب حنت اخلتي غالنستيتي زبزح مطن ما يالو بزح ناي نفس كبدت زلوم سبات دما كاب قطنت سبات زتحته مطن ما يالوم نغو كاب دق استلعلنا ماي مستاي ننت دخمون نبزح غزي بزي كماي زصنح نفسنا طبو طم اللو ولا كوا كم زصمعنا تزي تسمعنا سونتنا جن ما يدليو نغو ماي مستاي نفسنا ريهايدريت ويكع نمتركاس يحجز ناي سرعه محقا ويكع دايجيشن ون طبو كون يقبر از دما كبدات ناي موسخ عدلنا انقنسو يمص كريس بيلي زبهال صحفي ناي بعلو مصنعته كايد وسينو
ንግሆ ካብ ድቃስ እንክልዓልን ከሎ ተናኣሰ ፍርቂ ሊትር ማይ ንምስታይ ወሲኑ እዚ ድማ ኣብ ነብሱ ዝርከብ መጠን ስብሒ ካብ 17% ናብ 10% ከብርዶ ክኢሉ እዩ ራብዓይ ኣካላዊ ምንቅስቓስ ዘይምስራሕ you don't exercise ከምቲ ዝፍለጥ ስፖርት ምስራሕ ካሎሪስ የጥፈአልናን ስርዓተ ምሕቃቅ ወይ ከዓ ሜታቦሊዝም ንክቀላጠፍ ይሕግዝ ንግሆ ስፖርት ምስራሕ ኣፒታይት ወይ ከዓ ናይ ምግቢ ምብላዕ ሸውሃትና ይቐንሶ እዩ 2013 ኣብ ኖርዝ ኣምብራ ዩኒቨርሲቲ ዝተኻየደ መጽናዕቲ ንግሆ ተላዒሎም ስፖርት ዝሰርሑ ሰባት ኣብ መዓልቲ ዝነኣሰ መጠን ምግቢ ይበልዑ ይብል ዘየድሊ ወይ ከዓ ኣነሰሰሪ ምግቢ ክበልዑ ሸውሃቶም ይዕጾ እዚ ዝኾነሉ ምኽንያት ድማ ንግሆ ተላዒሎም ኣካላዊ ምንቅስቓስ እንትገብሩ ስትረስ ወይ ከዓ ጭንቀቶም የወግዱ ኣለዉ ንግሆ ስፖርት ዘይሰርሑ ሰባት ግን እቲ ዘጨንቆም ነገር ምግቢ እንዳበልዑ እዮም ዘራግፍዎ እቲ መጽናዕቲ ካልእ ዝረኸቦ ነገር እንተሃለወ ጠሚዎም እንከሎ ኣካላዊ ምንቅስቓስ ዝገብሩ ሰባት ክብደት ንምቕናስ 20% ዝለዓለ ዕድል ኣለዎም ይብል ካብቶም ኣብ ቀትሪ ድሕሪ ምግቢ ምብላዕ ስፖርት ዝሰርሑ ዝበለጸ ማለት እዩ ሳልሳይ ትፈትይዎም ወይ ከዓ ጥዑም ምግብታት ንምሳሕ ወይ ድራር ክበልዖም ኢልካ ምቕማጥ መዓር ዝበዝሖም ምግብታት ትፈትው እንተኾይንኩም ንቁርሲ ትበልዕዎ ኣለኩም ቴልአቪቭ ዩኒቨርሲቲ ዘለዉ ሪሰርቸርስ ንግሆ ትበልዖ ስዊት ዝኾነ ነገር ካብ ቀትሪ በሊዕኻዮ ዝነኣሰ ርጉዲ ይውስኽ ይብሉ ንግሆ ቁራስ ኬክ ምብላዕ ክብደት ክቕንስ እውን ይኽእል እዩ ይብሉ ኣብቲ ቅድም ኢልና ዝረኣናዮ መጽናዕቲ ዝተሳተፉ ሰባት እቶም ንግሆ ዝለዓለ ካሎሪ ዘለዎ ቁርሲ ማለት እውን ካርቦሃይድሬትን ፕሮቲንን ዘለዎ ምግብታት ዝበልዑ ሰባት እቲ ዳየት ወይ ከዓ ስርዓተ ኣመጋግባ ንምኽታል ቀሊል ይኾኖም እቶም ንእሽተን ቁርሲ ዝበልዑ ሰባት ድማ ሙሉ መዓልቲ ናይ መዓር ዝበዝሖም ነገር ከም ቸኮሌት ዝበሉ ደስ እናበልዎም ይውዕል እቶም ንግሆ ንእሽተይ ኬክ ቸኮሌት ወይ ከዓ ዶናት ዝበልዑ ዝተሓተ መጠን ግሬልን ነይርዎም ግሬልን ማለት ናይ ጥሜት ሆርሞን እዩ ስትሪክት ዝኾነ ኣመጋግባ ስርዓት ወይ ከዓ ዳየት ዝኽተሉ ሰባት ብዙሕ ግዜ ጠሚዎም እዮም ዝውዕሉ ናይ ግሬልን ወይ ከዓ ሆርሞን ጥሜት እውን ይውስኽ ማለት እዩ ናይ ስርዓተ ምሕቃቅ ምግቢ ቅልጣፎ እውን ይቕንስ እዚ ፀገም እዚ ንምውጋድ ዓብዪ ቁርሲ ማለት እውን ካብ ኩሉ ዓይነት ካርቦሃይድሬት ፕሮቲን ዘለዎ ምብላዕ ኢሉ እውን መዓር ዘለዎም ምግብታት ከም ዲዘርት ዝበሉ ንምብላዕ ኣይትፍርሑ ካልኣይ ንግሆ ተላዒልካ ዜና ምንባብ ንግሆ ዜና ክተንብብ ወይ ከዓ ክትሰምዕን ከለኻ መብዛሕትኡ ግዜ ትናደድ ወይ እውን ትበሳጨው ኢኻ እዚ ድማ ኣብ ጥዕናና ኣሉታዊ ተጽዕኖ ኣለዎ ከምኡ ኢሉ እውን ክብደት ክንውስኽ ይገብር እዚ ከዓ ብፍላይ ንድቃስ ዝኣብዮም ወይ እውን ክሮኒክ ላክ ኦፍ ስሊፕ ዘለዎም ሰባት እዩ ዝጥምት ነዚ ዝኾነሉ ምኽንያት ድማ ንብዙሕ ግዜ እንዳተጨነቕና እንተነርና እቶም ስቴም ሴልስ ናብ ስትሬስ ሴልስ ይቕየሩ እዚ ድማ ኣብ ሴል ሜታቦሊዝም ዝብል መጽናዕቲ ኣብ 2018 ፕሩቭ ክግበር ክኢሉ እዩ ኣብ ስታንፎርድ ዩኒቨርሲቲ ስኩል ኦፍ ሜዲሲን ብሜሪ ቶርል ዝተመርሑ መጽናዕቲ ዘካየዱ ሰባት እዚ ከመይ ገይሩ ከም ዝሰርሕ ኣረዲኦም ስትረስ ወይ ከዓ ጭንቂ ሰውነትና ሆርሞን ንከመንጭ ይገብር እዚ ድማ ንሓፂር ግዜ እንተኾይኑ ሓደሽቲ ፋት ሴልስ ወይ ከዓ ናይ ሰብሒ ዋህዮታት ኣይፍጠሩን እቲ ጭንቂ ንነዊሕ ግዜ ተጸኒሑ ግና ነብስና ካሎሪስ ምቕማጥ ይጅምር እዚ ዋላ ንእሽተን ምብላዕ ንጀምር እስካብ ዘጨንቐና ነገር ንሓድጎ ክብደት ክንቕንስ ኣይንክእልን ኢና ቀዳማይ ናይ ገዛ እንስሳ ክገብሮ ዝኽእል ሓገዝ ዘይምርዳእ underestimate the help of your pet ከልብኻ ሒዝካ ንግሆ ናብ ጉያ ምውፃእ ወይ ከዓ ድሙ ሒዝካ ዮጋ ወይ ሜዲቴሽን ምስራሕ ነቲ ተግባር ደስ ይብልካ ንኽትሰርሕ እዩ ዝገብር ኣብዚ ዝተገበረ መጽናዕቲ ከም ዘርእዮ ፔት ዘለዎም ሰባት ከምኡውን ንእንስሳቶም ሒዞም ኣካላዊ ምንቅስቓስ ዝገብሩ ሰባት ካብ ስፖርት ናይ ምትራፍ ዕድሎም ዝተሓተ እዩ ይብል ከምኡውን ንኦም ንምሕብሓብ ምስኦም ኮሚኒኬት ክትገብር እንከለኻ ፖዚቲቭ ስምዒት ወይ ከዓ ኢሞሽን ክህልወካ ይገብር እዚ ድማ ጭንቀት ክቕንሰልና ይሕግዝ ከምዚ ክንገብር ተዘይኽእልና ግን እቲ ጭንቀትና ብጥዑም ነገር ምብላዕ ክንርስዖ ንፍትን እዚ ድማ ናይ ነብስና ክብደት ክውስኽ ይገብር ማለት እዩ እምበኣር ተኸታተልትና በትሎም ማዓንቲ ዘቕረብናልኩም ትሕዝቶ ዓጊብኩምን ተሓጊዝኩምን ከም እትኾኑ ተስፋ እናገበርኩ ምናልባት ንኻሊእ ክሕግዝ ስለ ዝኽእል ላይክ ሼር ግበርዎ ካሊእ ካብ ናትና ወፃኢ ርእቶ ወይ ከዓ ፊድባክ እንተሃልዩኩም ከምቲ ናይ ኩሉ ግዜ ኣብ ኮመንት ሴክሽን ኣፍልጡና ከም ናይ ሎም ማዓንቲ ዝበሉ መምህርትን ሃነፅትን ዝኾኑ ዛዕባታት ሒዝና ክንመጽእ ኢና ናይ ሎም ማዓንቲ ትሕዝቶና በዚ ወዲእና ኣለና
ቀጻሊ ብኻሊእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ሰናይ ቅንያት ስለምድማጽኩም የቐኒየለይ